السلام عليكم خوتي خواتاتي، مرحبا بكم في فيديو جديد، في réaction جديده. نتمنى تكونوا كاملين مزيانين. المهم ال réaction ديال اليوم غادي تكون على الفيديو نتاع ديزا جوكر اللي تلونصا عاد دابا شويه، سميتو clash. تلونصا شوية retard، كان قال لهم 8 واقيلا 8 نتاع الجزائر هي 7 ديالنا. Alors تعطل بواحد الساعة ونص تقريبا هكا. كنت متبع ديزا جوكر في فيسبوك ولا في انستغرام، كان قال انه غادي يلونسي فيديو نتاع clash. المهم مازال ما شفتش الفيديو، غنديروا له ان شاء الله اليوم réaction. بلا ما نطول عليكم خوتي نبداو نشوفوا هذا الفيديو. باين اخوتي داكشي واعر، باين واش داكشي. اسمك النهار، قلبك حل كي الليل، في ظلامك حايب تضيع جيل، كي نشوفك نقول يا حليل. لسانك طويل يعرف غير القال والقيل، قد ما راح نهدر فيك وقليل. قالوا لي ما تهدرش نهار هذا dangereux، dommage pour toi je ne suis pas un peureux. قلت لهم باللي عندي زوج وجوه، ايه انا تصورت مع الغول في 2013 وقت النية مع جمعية خيرية. انت قلت لنا شاكي بسرق دراهم سوناطراك، وكي ولا قلت لنا لا لا هذا ماشي سراق، وجهك صحيح وتهدر عليا. قلت لهم راه يخلص من اليوتيوب، مانيش نخلص، بصح ان شاء الله نولي نخلص ماذا بيا، ياك بخدمتي ماشي كيما انت الشيتة الذهبية. قلت لهم ما تبعوهش راه فاريها وباللي لاباس بيا، ايه ان شاء الله نولي ملياردير وما ننساش الزواليه، هذا شرف ليا. قلت لهم هذا خدعكم في كاميرا مخفية، انا نلحق message للناس الواعية ونخليك تهدر عليا. انت رجعت لنا رمضان غابه، شفنا فيك الداب والدابة، حبيت تنحي الحرمة والحياة. قلت لهم شوفوه راه راح لماليزيا، نزيد لك رحت لمصر الترك ودبي، ومازال نروح للماريكان ونبعث لك تصاوري وقعد تتبع فيا. تبعني مليح وكي نروح قول لهم قلنا لكم هذا مع الماسونيه، زيد قول لهم هذا منافق جاز فيا ودرك راه يهدر عليا. صح انا جزت فيك بسوبرمان، قلت imaginez ونصوفيك 12 يوم حبست، فقت باللي خسارة فيك. درك روح قول لهم باللي الشروق خلصني باش طلع شمسو وانت تغيب كي انا نكلاشيك. قول لهم شكون اللي دا 1000 مليار باينة شمسو ديزا جوكر، ايه على جليل الدينار راه يتكركر، بسبتي لي راهي المساغر في فلوكه تهجر، ولا ماتوا قول لهم انا اللي هولت البحر، قول لهم انا اللي راني نقول للامام في الخطبة واش يهدر، قول لهم انا اللي راني ندير الحبس اللي يسطل ونخلي اللي يسكر، ايه انا نبني لهم الحباس وما نبني لهم الشركات. قول لهم في الحملة تاع باب الواد انا اللي بوشيت الروكارات، قول لهم في الزنزله تاع بومرداس انا اللي ريبت الباطيمات، قول لهم انا اللي قتلت ماسينيسا في المظاهرات، قول لهم انا اللي داعمت الارهاب في التسعينات، قول لهم انا اللي قتلت بوضياف، نزيد لك انا اللي بيات علي la pointe، نستعرف بكلش وحكموا لي بالاعدام، ونهار نموت قول لهم ما يصليش عليه الامام، قول لهم كان مع ابا جهل يحارب في الاسلام، ديرني مت الله يرحمني كنت ناس ملاح. بصح قبل ما نموت ندفنك باش نرتاح. انت فيك المرأة تخبي راجلها تحت الطابلة، حايب بالسيف تفرق العائلة، فيك الراجل هو هواري مول l'ambulance، بصح ما تسقسيش علاش ما يلقاش خدمة اللي عنده la licence، فيك طالح ولا هابط ولا فنان، ما يعجبكش الحال كي من اليوتيوب يخلصوا les gens، فيك الإكرام هو مرأة خدعت راجلها وراحت الماريكان، تشوف في الشعب ماشي مثقف وعيان، بصح ما تشوفش في اللي مازال يبات جيعان، تحب تحكي على الاغتصاب بصح ما تحكيش على اللي في حقنا راه يغتصب، علاش les gens راهي تهرب، عندك les réponses بصح تموت على الكذب، تكذب ويمنوك الشياتين اللي يكرهوني، كي على بالهم بلي انا راجل نهدر بوتشي ونقابل ويصرا واش يصرا راني قابل، يشيتوا لك ويقولوا لك في ما نصوتيش عطيتنا غير المشاكل، رانا حابين تعطينا الحل، الحل ماشي كي مع خاوتي نتقاتل، الحل يبدا بيك، لازم نحيك غلطت معايا ما نقدرش نسمح لك، درت لك قبر شباب ما تقولش نسيتك، قبر فيه 4 دقايق باش تخلص حكايتك، ماشي بالبالا والفاس اللي راح ندفنك، بال partage وال hashtag حبابي سوبريميوك. على بالي راك تشوف فيا، شوف مليح في عينيا، راك تقول كيفاش هذا ما خافش يا لو كان شوية، قول لي نخاف علاه، انت تاكل على الانس وانا تاكل على الاله. المهم. اخوتي الفيديو سهل كما شفتوا. واش غادي نقول لكم عليه؟ فيديو واعر واعر بزاف. اللي بان لي ان ال clash باين لقناه النهار. كلام كان قاصح بزاف اخوتي. حاجة اخرى اللي عجبتني ال clip vidéo والتصوير والشخصية اللي لعب بها ديزل جوكر. المهم داك اللبس اللي كان لابسو، هذوك اللي كانوا موراه، ديك اللقطة باش ولات الكاميرا اللور وهما بداو يجريو. المهم كان داكشي واعر، داكشي هارب بزاف اخوتي عند ديزل جوكر. ماشي غير عنده، راه عند اليوتيوبر كاملين les Algériens، منهم انس تينا، عادل السويزي. صراحة هاد المواهب كاينين في l'Algérie. هادشي اللي بالي خوتي. ما عرفتش الا كان شي clash اخر مانيش عارفو، كتبوا لي تحت في commentaire. المهم انا عجبني الفيديو، عجبتني الخدمة تاع ديزل جوكر، وقبلها عجبتني الخدمة تاع انس تينا في سيمانه واحدة. المهم داكشي هارب اخوتي عند الجزائريين. المهم اخوتي هادشي اللي كان. عاوتاني كي تلونصا هاد الفيديو بزاف منكم صيفطوا لي قالوا لي راه تلونصا، ديرو ديرو ديرو. انا كنت نستناه من قبيلة، يعني كنت عارفه غادي تلونصا، ولكن جا retard شوية واحد الساعة ونص. المهم ودرنا اليوم ال réaction خوتي، نتمنى تكون عجبتكم. وحاجه اخرى خوتي قبل ما نسالي الفيديو بغيت نهضر عليها. Alors بزاف نتاع الناس في les commentaires يعني كيسبو، كيقول لك يعني كدير هذا الفيديو باش تجمع les j'aime ولا باش تجمع les vues وباش تربح. Alors نتوما خوتي عارفين، يعني كاع الناس عارفين ان يوتيوب هابطة بزاف في المغرب العربي كامل، يعني في المغرب، في الجزائر، في تونس، المهم في l'Europe. واه يعني في l'Europe عندهم داكشي طالع، ولكن حنا ما كنربحو يعني والو، يعني داكشي قليل وصافي. Alors اللي بغيت نقول لكم اخوتي، اللي ما كيعجبوش المحتوى ديالي يعني بلا ما يتعذب ويكومونتي داك ال commentaire ويسب وهادي، désabonna من la chaîne ولا يدير كاع dislike، بصح ماشي يسب ويسب الوالدين. المهم داكشي كامل اخوتي راكو عارفينو. هادشي اللي بان لي اخوتي. المهم اللي قلت لكم، اللي ما يعجبوش المحتوى ديالي ما كنبززش على اي واحد يعني يدخل ويشوف ويتفرج فيا. Alors يوتيوب كتعطينا حرية ان كل واحد كيدير عنده la chaîne ديالو، كيدير الفيديو اللي بغا. اللي ما عجبتوش يقدر ما يدخلش عندي ولا يدير dislike ولا وما يديرش دوك les commentaires. وهادشي اللي المهم هادشي اللي بغيت نهضر عليه وصافي. وحاجه اخرى، تحية للناس اللي كيكومونطيو مزيان، شكرا لكم بزاف. كنشوف كاع les commentaires، كنحاول نجاوب كلشي، ولكن كي كيكونوا بزاف كنحاول. المهم كل مرة كنشد الفيديو كنجاوب على شوية، من بعد كنولي داك الفيديو كنجاوب على الاخرين. كنحاول كنجاوب عليكم كاملين اخوتي، وشكرا لل support ديالكم، شكرا على الناس اللي كيبارطاجيو. كيبان لي داكشي في ال analytique، كيبان لي كلشي. شكرا للناس اللي كيبارطاجيو، اللي كيديروا like. بلا ما نطول عليكم، هادشي ما كانت هاد ال réaction، نتمنى تعجبكم. كان معكم ياسين، تهلاو في راسكم، نتلاقاو ان شاء الله في شي فيديو جديد، في شي réaction جديدة. كنبغيكم بزاف، peace لكم.